تمام دوستاں کوں مبارکباد جنہیں دی کتاب دی تقریب رونمائی تھئی ہے کہ ربیع الاول دے حوالے نال میں ہک نعتیہ ݙوہڑا۔ بسم اللہ۔ کہ جئیں سب کوں خلق دا درس ݙتے، کیتا سونہاں سب کوں پیار دا اے۔ جئیں سب کوں خلق دا درس ݙتے، کیتا سونہاں سب کوں پیار دا اے۔ جئیں دشمنیں کوں وی معاف کیتے، سب صدقہ ہوں سردار دا اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیندے سینے غم ہے امت دا، بس چرچا ہوں غمخوار دا اے۔ ساکوں خوف نی اسجد محشر دا، ساݙے سر سایہ سرکار دا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ غزل دے ݙو چار شعر سئیں کہ ودا ہاں سئیں دی سک دے وچ، پناہ دے وچ میں آ ڳیاں۔ واہ واہ۔ ودا ہاں سئیں دی سک دے وچ، پناہ دے وچ میں آ ڳیاں۔ بے راہ روی کوں چھوڑ کے کہیں راہ دے وچ میں آ ڳیاں۔ واہ واہ، واہ واہ، بہت اچھے یار عظیم، بہت اچھے یار، بہت اچھے، بہت اچھے۔ ودا ہاں سئیں دی سک دے وچ، پناہ دے وچ میں آ ڳیاں۔ بے راہ روی کوں چھوڑ کے کہیں راہ دے وچ میں آ ڳیاں۔ موہاݨا صاحب شعر ہے کہ ایویں لڳے جو میں کتھائیں کجھ ݙینہاں توں قید ہاں۔ ایویں لڳے جو میں کتھائیں کجھ ݙینہاں توں قید ہاں، جو شئیت کہیں دی وت ولا نگاہ دے وچ میں آ ڳیاں۔ بہت اچھے یار، بہت اچھے، بہت اچھے۔ ایویں لڳے جو میں کتھائیں کجھ ݙینہاں توں قید ہاں۔ ایویں لڳے جو میں کتھائیں کجھ ݙینہاں توں قید ہاں، جو شئیت کہیں دی وت ولا نگاہ دے وچ میں آ ڳیاں۔ اور پتہ نہیں جو کے توݨی اے بے وسی وی نال ہے۔ پتہ نہیں جو کے توݨی اے بے وسی وی نال ہے۔ ثواب دی ہاں ڳول وچ گناہ دے وچ میں آ ڳیاں۔ اور شعر ہے سئیں کہ قدم قدم تے خوف ہن، مصیبتاں وی تاڑ وچ۔ قدم قدم تے خوف ہن، مصیبتاں وی تاڑ وچ۔ جو شک تھیندے غریب دی کہیں آہ دے وچ میں آ ڳیاں۔ ہائے، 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 یار، یار، ٻہوں اچھے یار، ٻہوں اچھے۔ واہ، واہ۔ قدم قدم تے خوف ہن، مصیبتاں وی تاڑ وچ۔ جو شک تھیندے غریب دی کہیں آہ دے وچ میں آ ڳیاں۔ واہ، واہ، واہ۔ ودا ہاں سئیں دی سک دے وچ، پناہ دے وچ میں آ ڳیاں۔ بے راہ روی کوں چھوڑ کے کہیں راہ دے وچ میں آ ڳیاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بہت اچھے، بہت اچھے۔